اگر آپ نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کریں اور بیل آئیکن کو کلک کر کے ہماری لیٹسٹ ویڈیوز کے بارے میں۔ السلام علیکم پیارے ویورز، میں ہاں تہاݙا بھرا محمد عقیل۔ تساں ایں ٹائم ݙیہدے پئے یوٹیوب چینل الاوݨ سرائیکی منڈے۔ اساں ایں ٹائم ست چک دے اندر موجود ہیں، جتھے کہ گھوڑیاں دی جیڑھا نا ڈانس ہے۔ تہاݙے سامݨے بہت سارا ہجوم ہے۔ اے سارے چاچے جیڑھے نا سودے بعد توں آئے ودن، بہت دور دور توں گھوڑے والے بندے آئے ودن۔ تیرے کون دے؟ میں بلوچ ہاں، میاں سعید احمد بوزلا۔ میاں سعید احمد بوزلا دے کنوں آئے ودن۔ اے بھائی جان بلوچ۔ اچھا۔ ماشاءاللہ بہت پیارا گھوڑا ہے۔ اڳے سے ہماری تہاکوں گھوڑے دے ڈانس ݙکھینے ہیں۔ امید کرینے ہیں کہ تہاکوں سارے بھراواں کوں اے ویڈیو بہت پسند لڳسی۔ بہت مہربانی۔ آہا جی۔ خوشامد نہیں کیتی، تاڑیاں، زوردار تاڑیاں۔ آہا۔ جیڑھا تاڑی نہیں مریندا، جو ہتھ کوئی نہیں، ہتھ نہیں۔ آئے آؤ۔ آئے آؤ۔ واہ وے مستانہ۔ ہاں، گھوڑے ویکھݨے نے۔ چلو، بندہ لوانے دی، گھوڑے والا ویکھ۔ او بابا۔ ہاں، ہاں۔ کیا بات ہے جی۔ ہائے ہائے۔ استاد مولا جٹ۔ ہاں، ہاں۔ مبارک علی۔ ہاں، ہاں، جی۔ کیا بات ہے۔ ملک آلا بسایا رائیں صحیح بھائی، بہت خوب جی۔ چوہدری خالد حبیب گجر صاحب اپݨی آمد تے 100 روپیہ حوصلہ افزائی۔ ہاں جی، اس توں بعد استاد محسن اقبال بھائی گھوڑا تیار رکھو جی۔ ہاں، ملکیت گھوڑا جناب سردار محمد ناصر گجر، المعروف گوگی گجر صاحب۔ اس پروگرام کے سرپرست اعلیٰ جناب سردار چوہدری گل محمد گجر صاحب، سر شکریہ ادا۔ جناب دی آمد دا بہت ہی شکریہ، بے حد ممنون جی۔ ہاں، گل محمد گجر صاحب، سر خالد حبیب گجر صاحب جناب نوں یاد فرما رہے ہیں، سر مائیک تے رابطہ کرو جی۔ جی، سٹیج تے آؤ جی۔ زندہ باد، ماشاءاللہ، بہت اچھے۔ کیا بات ہے جی۔ چوہدری نیاز الحق صاحب زندہ باد، بڑی مہربانی، نوازش۔ Bundle of the thanks. جی، بڑی مہربانی۔ چوہدری منصور جان صاحب اپݨی آمد تے 100 روپیہ حوصلہ افزائی۔ زندہ باد، جٹ خاندان سدا سلامت رہے۔ ویل ڈن۔ ہاں ہاں، اچی پہاڑی تھلے مرغابیاں لائی بازی۔ ویورز، اساں سارے بھرا امید کریندے ہیں کہ تہاکوں اے ویڈیو ٻہوں اچھی لڳی ہوسی۔ اگر تہاکوں ویڈیو اچھی لڳی ہے، کمنٹ کرائے، لائک کرائے، نال ساݙے چینل کوں سبسکرائب کرائے۔ بہت مہربانی، خدا حافظ۔